ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے اگر کوئی دعوی نبوت دا کر دے اگر کوئی دعوی نبوت دا صدیق جیاو دو کردار ضروری سبحان اللہ صدیق جیاو دو کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے دے تن دی علی راوی صدیق نے آکھے اسی میرے بہت پہلا مجاہد دے تن دی علی راوی صدیق نے آکھے اسی آقا تے فدا کرنا گھر بار ضروری سبحان اللہ ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے نعرہ تکبیر تاج تخت ختم نبوت عظمت صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر میرے فاضل بھائی ممتاز نعت خان جناب قاری آصف رشیدی صاحب وہ مجلس کا حصہ بن چکے ہیں انشاءاللہ چند ہی ساتھوں کے بعد ان کا بھی خوبصورت کلام ہوگا سارے حضرات اطمینان سے ذوق اور شوق سے تشریف فرماؤں ایک وار ضروری